دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی تران مراگش ءُ مئے مہرانی دروت۔ مڑاہدار چاروکاں، منی کرا یک پاکستانی شنگ کرتگیں، پاکستانی ادارہانی شنگ کرتگیں یک رپورٹے کہ آ گوشگ ءَ انت کہ بلوچستان ءِ تہا ہر سال 7000 مردم ءَ چہ گیش مردم روڈ ایکسیڈنٹ ءَ مراں کہ ایشانی تہا کسانیں چک یا کہ زالبول، پیریں، ورنائیں درہا ہوار انت گوں۔ دگہ یک رپورٹے گوشی کہ اے دگہ یک رپورٹے آئی تہا پاکستانی جند ءِ ریاست ءِ سگنیچر ءُ سائن ہوں استیں کہ WHO ءِ نیمگ ءَ شنگ بوتگیں ءُ ایشی تہا یورپی یونین ہوں گون انت گوں کہ آ گوشگ ءَ انت کہ بلوچستان ءِ تہا ہر سال 4 لکھ مردم ءِ تہا، 4 لکھ گونڈو ءِ تہا 2 لکھ گونڈو نیوٹریشن ءِ آماچ بی کہ آیانی تہا زندگی ءَ سروائیو کرت نہ کناں۔ اگاں کسے کہ پشت کپی گڑا بیماری اور نزوری ءُ اپاہج بزاں کمزوری ءِ بازیں آماچ بیتیں۔ دگہ یک رپورٹے گوشی کہ ہر سال بلوچستان ءِ تہا لکھ ماس ءِ تہا 850 ماس زہگ ءِ پیدا کنگ ءِ دوران ءَ، ڈیلیوری ءِ دوران ءَ مریتیں۔ وہدے کہ ما دومی پاکستان ءِ دومی ادارہاں یک ملکانی تہ ءَ، ما صوبہانی تہ ءَ یا جاگہانی تہ ءَ ریشو ءَ چاراں، گڑا اودا کساس 270 ءِ کساس ءَ ایں، بلے بلوچستان ءِ تہا لکھ ءِ تہا 850 ماس زہگ ءِ پیدا کنگ ءِ دوران مریتیں، تو گوشت کرت کنئے کہ بلوچستان ایشیا ءِ تہا اے ریشو درستاں چہ مسترین اور گیشتریں۔ بلے پدا پاکستانی سرکار ءَ بازیں کسانیں BHUs کہ جوڑ کرتگاں بلوچستان ءِ تہا، آئی یکے منی خیال ءَ 761 ءِ کساس ءَ ایشاں جوڑ کرتہ، اے بہر کرتگاں، PPHI ءِ دست ءَ داتگاں اور کسانیں علاقہاں چہ کارایاں۔ بلے مروچی مئے گپ کناں، مروچی مئے مہمان ایں، مئے دیدگیں گہار بانک ڈاکٹر عظمیٰ بلوچ، اور اے بابت ءَ چہ ما اے جنینانی نادراہی ءِ یا کہ جنینانی جان سلامتی ءِ بابت ءَ جست ءُ پرس کناں۔ ڈاکٹر عظمیٰ وت اسٹوڈنٹ لائف ءَ یک ایکٹیوسٹ ہم بوتہ، سیاسی تنظیمانی تہا اور لٹریری تنظیمانی تہا باز کار کرتہ، ادارہانی تہا بازیں کاراں کہ آ ساڑاگ لوٹاں اور من یاد آں، چونکہ بلوچستان ءِ تہا اسپیشلی BMC ءِ تہا، ادارہ ءِ تہا لب بولان ءِ کشگ یا کہ BMC لٹریری سوسائٹی ءَ را زندگ کنگ، اور دگہ یک مستریں گپے اے بوتہ کہ مئے اسٹوڈنٹ لائف ءَ مئے سنگت بوتہ، مئے گوہار بوتہ، مئے ہر وہد ءَ خیال کرتہ کدی بلوچ تنظیمانی BSO کہ کدی جنگ بوتہ، گڑا شپ ءِ نیم ءَ ہاسٹل ءَ نہ بوتہ، گس ءِ تہا بوتہ، بلے یکیں زالبول بوتہ کہ شپانی 2، 2 بجہ تک BSO یا کہ بلوچانی وت مہ وتی جنگانی ہلاس کنگ ءَ اہتہ مئے کرا میڑ ءُ مرکہ کرتہ یا کجام حربہ استعمال کرتہ، بلے ہمے جنگ ءُ جدل ءَ چہ نشتگ انت۔ مرچی ما ایرا منت کرتہ آورتہ۔ منتواراں ڈاکٹر، سلام شمارا گوشاں۔ سلامت بہ باتے۔ جی ڈاکٹر، ما جست و باز آں، چونا ایشی کہ تو فیلڈ ءَ گوں یک کشی کہ تئی جندے وتی فیلڈ ءَ، تو وتی مارشتاں بازیں چیزاں، ایشاں چہ ابید بحیثیت ڈاکٹر مرچی ما ترا جست کناں بازیں چیز کہ تو فیلڈ ءَ گوں کارائے بلوچستان ءِ تہا، تو گوں مخلوق ءَ، تو عام مردماں گوں ٹچ ءَ ہوار ئے، تو چے سرپد بئے کہ ہنون ءِ اے دور ءِ تک کہ تو گوشئے کہ پوسٹ ماڈرن ایج، تو گوشئے کہ ترقی ءِ دور ایں یا ڈیجیٹل زمانگ ایں، اے دوران ءَ بلوچ زالبولانی صحت ءِ جان سلامتی ءِ بیماری مستریں ءُ خطرناک تریں بیماری چی ایں اور کجام بیماری ءِ حوالے شمئے کرا کاینت، زیادہ تر مریض چی ایں؟ جی، باز شمئے منت وار اوں۔ منی برات، گپ ہمیش ایں کہ ما ہیلتھ ءَ مطلب ایز اے سیپریٹ اینٹیٹی ما زرت کت نہ کناں۔ ہیلتھ ایجوکیشن ءِ بغیر، بیسک ہیومن رائٹس آنی بغیر، اویئرنیس ءِ بغیر اور دگہ سیاسی نظام ءِ بغیر، اے درس، آئی بغیر ما خالی ہیلتھ ءِ گپ ہم کت نہ کناں اور ہیلتھ ءِ ایشوز آناں ہم ما سالو کت نہ کناں۔ جی، جی۔ اے درس انٹرلنکڈ آں، اے درس یک دومی ءَ گوں انٹرلنکڈ آں۔ کجام معاشرہ محکوم ایں، کجام پسماندہ سماج، محکوم یا غلام سماجانی تہا ہیلتھ ءِ ایشو، بیسک ہیومن رائٹس آنی ایشوز، ایجوکیشن ءِ ایشوز، اے سجیں یک دومی ءَ گوں انٹرلنکڈ آں۔ بلوچستان ءِ حالت شما زانے، بلوچستان ءِ تہا غربت باز زیادہ ایں، بے روزگاری باز زیادہ ایں، مئے میجورٹی پاپولیشن کہ استیں آ بلو پاورٹی لائن ءَ زندگی گوازینگا ایں۔ بلوچستان ءِ تہا نان نیستیں، بلوچاناں ورگ ءِ آپ نیستیں، گڑا ہیلتھ تو باز دور ءِ چیزے نا۔ اور پدا شما اگاں مردیں آدم و جنیں آدم آنا کمپیئر کنے، گڑا جنیں آدم ظاہر ہے پیٹریارکل سوسائٹی، پدرسری نظام ءِ وجہ چہ جنیں آدم آنی حالت گندہ تر ایں۔ جنیں آدم کہ استاں آ پدا آہانا ہما چے نیستیں، ہما پرائیوریٹائز نہ کناں، بچکانا پرائیوریٹائز کناں، جنکانا ہما وڑ پرائیوریٹائز نہ کناں، آنی ہیلتھ کنڈیشنز، ایجوکیشن، ہر حوالہ ہا، جینڈر بیلنس۔ تو پدا دگہ یک گپ ہمے کہ طبقاتی نظام، امیرانی جنین، مردین، چک درس کم و بہتر آں، بلوچستان ءِ تہا غریبانی گندہ تر آں۔ تو ہمے درس چیزانا شما بچارے کہ محکومیت اور پیٹریارکی، کیپٹلزم، اے درس کہ استاں، بیسک ریزنز آں جنیں آدم آنی فزیکل اور مینٹل ہیلتھ باز خراب ایں بلوچستان ءِ تہا۔ جنیں آدم میل نرشڈ آں، میجورٹی کہ استیں میل نرشڈ ایں۔ آہانا کم خوراک ءِ کمی ءِ وجہ چہ بے شمار امراض کہ باں آہانی توکا استاں۔ جنک کہ استیں آ فزیولوجیکل منتھلی سائیکلز آنی وجہ چہ نیچرلی انیمک بی، آئی ءَ خوراک ءِ زیادہ ضرورت بی، لیکن خوراک کہ استیں ادا ظاہر ہے کہ درست بلوچ سماج پسماندہ ایں، بزگ ایں، جنیں آدم آنی کنڈیشن گڑا گندہ تر ایں۔ جی، ہمے وڑا کہ تو میل نرشڈ آں، انیمک آں، خون، جی، اون ءِ کمی استیں، کیلشیم، وائٹامن ڈیفیشنسی استیں، ہڈانی بیماری استاں اور پروٹین ڈیفیشنسی استیں، لاپ پوری ءِ توکا کہ استیں، شانی حالت ہمے بی کہ یک انیمک جنیں آدم، یعنی اون ءِ کمی ءِ شکار ساری ءَ چہ کہ استیں، آ نارمل ڈیلیوری ءِ کہ بلڈ لاس استیں، اون ءِ ضیاع، اون کہ ضائع بی نارمل ڈیلیوری ءِ تہا، یک انیمک جنیں آدم، یعنی کہ اون ءِ کمی ءِ شکار کہ استیں ساری ءَ چہ، آ ٹالریٹ کت نہ کاں، آ نارمل ڈیلیوری ءِ بلڈ لاس ءَ ہم برداشت کت نہ کاں، آ بیران بوت کت کاں۔ ہمے وڑ یک انیمک یا میل نرش جنیں آدم، آئی ءِ توکا انفیکشن ریٹ سک زیادہ ہاں۔ میل نرشمنٹ یا خوراک ءِ کمی، ایکلیمپشیا اور ہمے کہ لاپ پوری ءِ دوران کہ ہائی بلڈ پریشر ءِ مرض بی، آئی ءِ توکا جھٹکا باں، جنین بیران باں، اے ہم باز زیادہ استیں۔ اور شما زانے کہ ڈبلیو ایچ او ءِ اکارڈنگلی میٹرنل مورٹیلٹی ریٹ ءِ سئے مزنیں کازز ہمیشاں۔ نمبر 1 ہیمریج، ہون ضائع بوگ، ہون زیادہ ضائع بوگ ڈیورنگ ڈیلیوری۔ نمبر 2 ایکلیمپشیا، یعنی کہ high blood pressure during pregnancy, and number 3 sepsis. Sepsis مطلب انفیکشن۔ اے سجے ڈائریکٹلی انٹرلنکڈ آں بے خوراکی ءِ یا خوراکی کمی ءِ گوں۔ میل نرشمنٹ ءِ وجہ چہ اے سجے چیز مارا ادا گندگ بوگا ہاں۔ دومی یک امپورٹنٹ چیز من شمارا گوشیں کہ میٹرنل مورٹیلٹی ریٹ چی ایں؟ بچارے کجام سماج ءِ تہا کہ استے، شما کجام سماج ءَ چارگ لوٹے، آہانی جنیں آدمانی حالت ءَ بچارے۔ جنیں آدمانی حالت ہما سماج ءِ واسطہ یک آدینکے کہ شما کجا ئے، شما کجا اوشتاتگ ئے۔ بلوچستان ءِ تہا میٹرنل مورٹیلٹی ریٹ سک زیادہ ایں۔ انو کہ شما گوشگا تے، من شمارا گوشی میٹرنل مورٹیلٹی ریٹ بیسیکلی چی ایں؟ پر اینول 100,000 لائیو برتھس آنی تہا چنچو جنیں آدم بیران باں، مطلب بزاں 1 لکھ ءِ تہا چنچو جنیں آدم بیران باں ڈیورنگ پریگننسی، لاپ پوری ءِ دوران، لاپ پوری ءِ گوں ریلیٹڈ بیماریانی وجہ چہ، چک پیدا کنگ ءِ ٹائم ءَ دوران ءَ اور چک پیدا کنگ ءَ رند 40 روچ ءِ توکا کہ 40، 42، 45، ما کہ چہ بلوچی ءَ چلہ گوشاں، ما وتی ایشی ءَ گائنی ءَ پرپیوریم گوشاں۔ اے دوران ءَ اگہ جنیں آدم بیران بی، ایشی ءَ ما میٹرنل مورٹیلٹی یعنی مات ءِ بیران بوگ۔ اور دنیا ءِ توکا درساں چہ زیادہ کہ استیں مورٹیلٹی ریٹ WHO ءِ رپورٹ ءِ مطابق آ افریقن کنٹریز آنی تہا ایں، ساؤتھ سوڈان ءِ تہا، صومالیہ، ایتھوپیا اور پاکستان ءِ تہا نسبتاً آہانی کمپیئر شما بکنے کم ایں۔ بلے پاکستان ءِ رپورٹس آنی تہا یا WHO ءِ ہما اسٹڈیز کہ بوتگاں، آنی سجے چاریں پروونسز آنی، آزاد جموں اینڈ کشمیر و گلگت بلتستان، اے سجینانی تہا بلوچستان ءِ میٹرنل مورٹیلٹی ریٹ باز زیادہ ایں۔ یکے شما گوشگ ءَ 850، یک جاگہ کہ استے 650 ایں، اور شما زانے ایتھوپیا ءِ 400 سمتھنگ، 400 اینڈ سمتھنگ استے، اور افغانستان ءِ 630 ایں۔ مطلب، اگاں شما صرف بلوچستان ءَ بزورے، بلوچستان ءِ ماتانی بیران بوگ ءِ شرح افغانستان ءَ چہ گیشتریں، ایتھوپیا ءَ چہ گیشتریں۔ ایتھوپیا افریقن ملک ایں کہ انتہائی پسماندہ ملک ایں۔ اور اگر سوڈان اور صومالیہ ءِ کمپیئر شما کت کنے، یعنی کہ افریقن کنٹریز آنی برابری ءَ بلوچستان ءِ تہا ماتانی بیران بوگ ءِ شرح استے۔ اور ایشی علاوہ چکانی انفنٹ مورٹیلٹی ریٹ ہم باز زیادہ ایں بلوچستان ءِ توکا کہ پیدا بوگ ءَ چہ 5 سال ءِ عمر تک یا پیدا بوگ ءَ چہ 1 سال ءِ عمر تک، اے لہتے ریسرچ اسٹڈیز آنا شما بگندے، اے سجینانی تہا الارمنگ سچویشن ایں بلوچستان ءِ۔ تو بیسیکلی شمے سوال سک، مطلب، وسیع ایں، ایشی سرا من باز گپ کت کئیں۔ اگر شما اجازت دئے، من ایشی انگا الیبوریٹ کئیں کہ جنیں آدمانی ما چون ڈیوائیڈ کت کناں ہیلتھ ایشوز آنا۔ جی، جی، تو دگہ یک گپے بشر من ترا جست کناں، گڑا بشر پدا ہوار کن گوں۔ جی، جی۔ یکے تو گوشگ ءَ ات کہ ادا محکومیت ایں، ادا یکے پدر سماجی ایں۔ گڑا اے درائیں چیزاں کہ تو گوشگ ءَ کہ خون ءِ کمی ایں، یکے درائیں چیز کہ عدم ہما سہولتانی جند ءِ نہ بوگ ءَ، ریاست ءِ ذمہ داری ایں کہ آئی مردم ءَ را آئی بنیادی سہولت، لاپ و صحت و ایجوکیشن ءَ بداں۔ گڑا یک بلوچستان ءِ تہا انچو مرگ ءِ ریشو کہ ڈیلیوری ءِ دوران ءَ یا نیوٹریشن ءِ کمی، گڑا ادا پدر سماجی تو چون اپلائی کرت کنے کہ ادا پدر سماجی ایں؟ جی ہو، پدر سری نظام تو بالکل است ایں، ایشی یک بیسک فیکٹر ہم است ایں، بلے محکومیت پدا پدر سری سماج آئی ءَ گوں ہور ایں اور کیپٹلزم، اے سجیں ایشانی کمپلیکیشنز ما بلوچ سوسائٹی ءِ تہا گندگا ہاں، چارت کت کناں۔ پدر سری بچار مردین و جنینانی، مطلب، جینڈر بیلنس تو ضروری ایں نا، جینڈر بیلنس تو نیست ایں ادا۔ شما کہ بچارے جنک چکانا ہما وڑ خوراک اور صحت اور ایجوکیشن ءِ سہولیات نہ رساں کہ بچک کنا، چیا کہ پدر سری نظام ءِ تہا بچک کہ استیں آ کٹی، آ جاب کاں، آ زر کٹی، آ سنبھالی، ہمے واسطہ بچک کانا زیادہ امپورٹنس دیاں، شریں خوراک دیاں کہ آ مارا پیری ءِ توکا سنبھالی۔ بلے بلوچستان ءِ تہا کہ استیں، آ صورتحال تو تبدیل بوگا ایں، بلے اویئرنس ءِ باز زیادہ ضرورت استیں۔ مئے کہ استیں، مخلوق ءَ اے سمجھائینگ لوٹی کہ جنیں چک کہ استیں، جنکانا خوراک ءِ زیادہ ضرورت ایں کہ آہانی توکا منتھلی فزیولوجیکل سائیکلز آنی وجہ چہ ہون ءِ کمی بی۔ آہانا ہائی آئرن رچ ڈائٹ بدیے، آہانا گوشت بدیے، آہانا شریں خوراک بدیے۔ بلے یکے و کیپیٹلسٹ سوسائٹی ءِ، دومی ایشیں کہ محکوم معاشرہ ایں، محکوم آں۔ مارا و اگر ورگ ءَ و آپ نہ رسگ ءَ ایں، گڑا وائٹامنز، آئرنز اور کیلشیم کجا چہ رسی؟ ادا و شما زانے اے کہ استیں ساؤتھ سوڈان، آ کہ ہائیسٹ میٹرنل مورٹیلٹی ریٹ استیں اکارڈنگ ٹو WHO۔ اودا گولڈ مائنز استاں، ہائیلی فرٹائل سوائل ایں، انتہائی زرخیز زمین ایں، کاپر، آئرن، باز وسائل، ریسورسز باز آں، بلے میٹرنل مورٹیلٹی ریٹ ہائیسٹ ایں، چیا کہ آ برٹشانی کالونی بوتا۔ تو استحصال کہ استیں یک بنیادی وجہ استیں۔ استحصال ءِ وجہ چہ ہما وڑ نہ بی، نوں اے ریاست ءِ ذمہ داری ایں کہ ہیلتھ فری بہ بی، بہترین ہیلتھ فری بہ بی، ایجوکیشن فری بہ بی، بیسک ہیومن رائٹس بحال بہ باں، انسانانی ہیومن ایکوالٹی بہ بی، جینڈر بیلنس بہ بی، اے سجیں چیز تو ریاست ءِ ذمہ داری ایں۔ اور اگر اے نہ بی گڑا ظاہر ایں اے تو سیاسی نظام ءِ ناکامی استیں۔ جی، ہمے وڑ ءَ منک تو گوشگ ءَ کہ اے مرگ ءِ کہ اے ریشو یا اے ایش وجہانی چی وراک ءِ کمی یا کہ زہگ پیداک ءَ ماس ءِ لاپ ءَ چے، گڑا تو چی گوشت کرت کنے، مئے چاروکانی سرپدی دات کرت کنے، ہمے دوران ءَ کہ زہگ، تو ما وت گندگاں کہ ریاست نے، سرکار نے، یک انچیں جاگہ نشتگاں کہ ہر کس ءَ را وتی وت خیال دارگی، وتی مال ءَ، وتی صحت ءَ، وتی وانگ ءَ، ہر کس ءَ را وت وتی ذمہ داری کنگی ایں۔ گڑا اے چاگرد ءِ تہا یک ماسے ءَ را کہ زہگ لاپا ایں، ہما دوران ءَ کہ لاپا بیت تانکہ ڈیلیوری ءَ چہ ساری، اے دوران ءَ آرا چے چے ورگی ایں اور کجام کار نہ کنگی ایں کہ آئی ءَ را چہ خطرہ یا کہ چہ ترسناکیں نیمگے ءَ چہ بہ رکیناں؟ یا یک صحت مند زہگے پیدا کنگ ءِ ہاتر ءَ آرا چے چے کنگی ایں؟ جی ہو، صحت ءِ تہا کہ استیں فزیکل ہیلتھ اور مینٹل ہیلتھ، اے دوئیں شامل آں۔ یعنی جسمانی صحت ہم لوٹی جنیں آدم ءَ اور ذہنی سکون اور ذہنی آسودگی ہم لوٹی۔ جسمانی صحت ءِ حوالہ ہمیشیں کہ بیلنس ڈائٹ دئیگی ایں، گوشت، گوشت ءِ تہا پروٹین رسی، آئرن رسی، اون جوڑ بی۔ ایشی علاوہ کہ استیں پروٹین کہ استیں، آ برین ڈیولپمنٹ، آ زہگ کہ استیں لاپ ءِ توکا رودگا ایں، آئی ءِ برین ڈیولپمنٹ ءِ واسطہ پروٹین ضروری ایں۔ اور ماہیگ سک شریں، ماہیگ کہ استیں، آئی ءِ توکا الفا، مطلب اومیگا فیٹی ایسڈز استاں، آ برین ڈیولپمنٹ ءِ واسطہ باز شراں۔ اور سبزی، تاکی سبزی، پالک، اور ہمے وڑیں کہ گرین لیفی ویجیٹیبلز آں، اے آئرن زیادہ دیاں۔ ایشی علاوہ ماہیگانی تہ درائیں ماہیگانی باز قسم درا شراں یا کہ خاص مخصوصیں ماہیگاں؟ جی ہو، نہ، نہ، درست شراں، ہما کہ مئے دریائے ماہیگاں آ جی، جی۔ دوا ہاں مئے واسطہ۔ آ درست کہ استاں مئے خوراکاں، تو بایدے مارا برساں، مئے جنیں آدماں، مئے مخلوق ءَ بایدے برساں۔ اور دومی ایشیں کہ شیر باز ضروری ایں، کیلشیم باز ضروری ایں کہ چک کہ استیں یک مات ءِ لاپ ءِ توکا کہ ردی یک پورا انسان ایں، بزاں آئی ءِ ہڈ کہ استاں آ کیلشیم لوٹاں، ہڈ کیلشیم ءِ، وائٹامن ڈی، فاسفورس، اے سجیں نیوٹرینٹس کہ استاں، اے مات ءِ ہڈاں چہ کشی۔ اے مات ءِ ہڈاں چہ کشی و مات ءَ اگر شیر، مطلب مات ءَ شیلانچ، چونسی ءَ خوراک، جی ہو، مات ءَ کہ استیں، جی ہو، مات ءِ ہڈاں کمزور کاں، آئی ءَ ایکسٹرا ڈائٹ ءِ ضرورت ایں، شیر، شیلانچ، بستگیں شیر، چوکہ ڈہی گوشاں، ہمے اے سجیں چیز، پنیر، اے سجیں اگر مات ءَ برساں سک شراں۔ اور ہمیشیں کہ آپ بایدے زیادہ وا، سہ ٹائم ءِ جاگہ پنچ ٹائم نان وا، کم کم وا، اگر الٹی وغیرہ ءِ وجہ چہ اولی 3 ماہ ءِ توکا الٹی زیادہ کہ آئی ءِ وجہ چہ ہم کمزور بی، و مات اگہ کمزوریں، چک باز کمزور بی و باز بیماری کہ استے چکانی توکا بوت کت کناں۔ چک کہ کمزور بی، چک ٹائم ءَ چہ ساری ءَ پیدا بی، چک کہ گروتھ یا چک شری سرا نہ رودی اور پیدائش ءَ رند ہم آئی ءِ توکا لہتے بیماری بوت کت کناں۔ ہمے وجہ چہ مات ءَ شریں خوراک ءِ ضرورت استیں اور ایون پریگننسی ءَ چہ ساری، ایشی ءَ گوشاں پری پریگننسی پلاننگ، آئی ءِ توکا ہم مات ءَ فولک ایسڈ دئیگی ایں کہ فولک ایسڈ ڈیفیشنسی ءِ وجہ چہ نیورل ٹیوب ڈیفیکٹس باں، انسان ءِ مطلب زہگ کہ ماتے لاپے تہا ایں، آئی ءِ برین اور اسپائنل کارڈ ءِ لہتے بیماری بوت کت کناں، لہتے خرابی بوت کت کناں، فولک ایسڈ ءِ ڈیفیشنسی ءِ وجہ چے۔ تو ہمیشیں کہ ہر چیز ءِ توکا باز امپورٹنس ہے اور اینٹی نیٹل چیک اپ باز ضروری ہیں۔ اگر پریگننٹ بوگی یک جنین آدما تو مردین و جنین دوئین ساریا چی گائناکالوجسٹ ءِ کرا برواں کہ مارا کجام ڈائٹ ءِ ضرورت ہے، چے پلاننگ ءِ ضرورت ہے، پدا پریگننسی ءَ رند پدا چے ڈائٹ ءِ، چے کونسلنگ ءِ ڈیورنگ پریگننسی اور ڈیلیوری، پدا آفٹر پریگننسی۔ مطلب ایشیں کہ اے سجینانی توکا گائناکالوجسٹ ءِ گائیڈنس ءِ ضرورت ہے، مرد ءِ سپورٹ ءِ ضرورت ہے، فیملی ءِ سپورٹ ءِ ضرورت ہے۔ اچھا جوان، اے بانک، ہمے دوران کہ تو گوشگ ءَ کہ وراک ءِ تہا چے چے ضرورت ہیں، آیا ما ہمے دوران کہ پریگننٹ ہیں، ماس ءَ زاگ لاپا ہیں، آرا ذہنی پریشانی، یک ٹینشن آئی زہگ ءِ سرا، زہگ ءِ صحت ءِ سرا یا کہ زہگ ءِ دماغ ءِ سرا اثر دور دات کن؟ جی او، بالکل، بالکل۔ اے چونیا گوشاں کہ گونڈو کہ مات ءِ لاپ ءِ تہا بی اور باز زور ءِ توار یا شاؤٹنگ کہ اگاں یکے کوکار کنگ ءَ یا چیانڈ جنگ ءَ، آئی ءِ اثر ہم زاگ ءِ سرا بی۔ اے ٹراما ایں، اے ٹراما ایں، اے یک آئی ءِ تہا پدا پیدا بوگ ءِ ہم ٹراما ایں۔ پیدا بوگ ءَ رند ہم کسانی ءَ ہم، مطلب ما اے سمجھگ ءَ ہاں کہ چک گپ نہ کنگ ءَ، نہ سمجھگ ءَ، بلے آ سمجھگ ءَ ایں۔ مات ءِ لاپ ءِ تہا ہم مات ءِ ایموشنز، مات ءِ پریشانی، مات ءِ ہر چیز گونڈو ءِ سرا اثر انداز بوگ ءَ ایں۔ آئی ءِ گروتھ ءِ سرا، آئی ءِ مینٹل ڈیولپمنٹ ءِ سرا، آئی ءِ پدا رندا گونڈو ءِ سائیکالوجی ءِ سرا۔ گونڈو چڑچڑا بی، گونڈو اریٹیبل ایں، گونڈو کہ استیں آئی ءِ کوگنیٹیو فنکشنز کہ استاں آہانی توکا ڈیفیشنسی بوت کت کاں، اے باز ایشوز بوت کت کناں۔ جی، ڈاکٹر صاحب، دگہ یک جستے ایش کہ بازیں چیزاں کہ کتابانی تہا ما وانن اش، بلے ما چونکہ بلوچستان ءِ وتی گراؤنڈ ریئلٹی تو گوشت کرت کنے کہ زمینی راستی ہیں یا کہ قوم ءِ کلچر ہے یا کہ پنجاب ءِ اگاں تو ادا بلوچستان ءِ سر اپلائی کرت نہ کنے۔ نوں تو چے گوشے کہ تو بلوچ چاگرد ءَ اوں گندے، بلوچ صحت ءَ اوں گندے، بلوچ نزوری ءَ یا کہ کم دستی ءَ اوں گندے، یا صحت ءِ حوالے ءَ تو چے گوشت کرت کنے کہ یک ماسے ءَ را، یک مردمے ءَ را، مردم ءَ پلاننگ چنچو وھد ءَ کنگی ایں؟ زہگ فرض کن یک زہگے ءِ ٹائم ڈیوریشن یا کہ وقفہ 2 سال ءَ، 4 سال ءَ، 5 سال ءَ چہ حد ءَ تک بہ بی کہ آ زہگ صحت مند بی؟ بلوچ کلچر ءِ من گپاں، اوور آل، نہ کہ بچہ دوہی اچے آ وڑ ءَ نہ گوشگاں۔ جی، جی۔ جی، او بچار، اے کہ استیں، چائلڈ سپیسنگ یا وقفہ کہ استیں، باز ضروری ایں۔ اے جنین آدم ءِ صحت ءِ، فزیکل ہیلتھ ءِ واسطہ، مینٹل ہیلتھ ءِ واسطہ اور فیملی ءِ واسطہ، گونڈو ءِ واسطہ ہم باز ضروری ایں کہ گونڈو ہم مات ءِ توجہ لوٹی اور آئی ءِ پرسنالٹی ڈیولپمنٹ ءِ تہا مات ءِ و پت ءِ توجہ باز زیادہ لوٹی۔ تو اگاں مات مصروف ایں، دگہ کسان کسان گونڈو یکے ءَ رند دومی بی، تو آ گونڈو ءِ واسطہ ہم آئی ءَ ہم ایموشنل فلفلمنٹ نہ رسی، ایموشنلی آ ویک بی، مات وت ہم پریشان بی۔ اور دومی امپورٹنٹ گپ ہمیش ایں کہ فزیکل ہیلتھ ءِ سرا ہم باز خراب اثر باں۔ چیا کہ آئرن سٹورز کہ باڈی ءِ تہا، کیلشیم، ہر چیز ءِ کہ یک برے چک ءِ 9 ماہ مات ءِ لاپ ءِ تہا بوتا، پیدا، ڈیلیوری بو، ہون، اچھا خاصا ہون ضائع بوتا، 500 ٹو 1000 ایم ایل، 500 کہ اسے نارمل ڈیلیوری ءَ۔ تو پدا کہ چکا میچینتا 2 سال یا 2.5 سال، آئی ءِ وجہ چہ ہم کیلشیم ڈیفیشنسی، تو اے سجیں سٹورز آنا باڈی ءِ ریپلیٹ کنگ لوٹی، اے پدا ایشیا سٹیبل کنڈیشن ءِ توکا آرگ لوٹی اور آ شریں خوراک ءِ گوں کم از کم منیمم 2 سال، لہتے جاگہ گوشاں 18 منتھس، لہتے گوشاں 24 منتھس، بلے منیمم 2 ایئرز، 2 سال کم از کم وقفہ لوٹی یک جنین آدم ءَ دومی چک آرگ ءِ واسطہ تیار بوگے، آ ہم شریں ڈائٹ اور لائف سٹائل ءَ رند۔ جی، دگہ بانک، ما چو کہ گندگ ءَ ایں کہ آپریشن ءِ مرچاں پیدا بوگ زاگانی، گڑا کوہنیں زمانگ ءَ یا کہ گوستگ ءَ یا انچوش اے نہ بوتگ، پرچہ کہ دائیانی ہاسپٹل بھی نہ بوتگ، ڈاکٹر نہ بوتگ۔ تو مردم ءَ دائیانی ترو ءَ چہ زہگ پیدا بوتگاں، بازینے کوہاں بوتگ، ہمودگ پساں بوتگ، زہگ پیدا بوتگاں۔ مرچی باندا ما گندگ ءَ ایں کہ زالبولانی تہ ہر سیمی زالبول نارمل ڈیلیوری کنگ نہ بوگ ءَ ایں، آپریشن ءِ ترو ءَ چہ بوگ ءَ ایں۔ ایشی وجہ چی بوت کرت کناں؟ ہما خوراک ءِ کمی ایں یا کہ دگہ میڈیکل چیزے؟ جی، جی۔ اچھا، ایشی ءِ ریزنز، ڈفرنٹ ریزنز بوت کت کناں۔ یک وجہ تو ہمے ہم بی کہ آ زمانگ ءَ ہمے وڑ فیٹل مانیٹرنگ نہ بوتا، میٹرنل مانیٹرنگ نہ بوتا ڈیورنگ لیبر۔ انو کہ استیں ما، کہ استیں، گونڈو ڈیورنگ ڈیلیوری، ڈیورنگ لیبر کہ استیں، مات ءِ کانٹریکشنز، یوٹرس ءِ کانٹریکشنز آناں ما مانیٹر کناں، ما چک ءِ دل ءِ دھڑکن ءَ کنٹینیوسلی مانیٹر کناں، ما چاران کناں کہ چک ءِ دل ءِ دھڑکن کم تو نہ بوگ ءَ ایں، چک کہ استیں آ مطلب آئی ءِ آکسیجن تو کم نہ بوگ ءَ ایں، آ فیٹل ڈسٹریس ءِ توکا نہ روگ ءَ ایں، مات ءِ کہ استیں کنڈیشن تو خراب نہ بوگ ءَ ایں، اے سجیں رسک فیکٹرز ءَ کہ ما چاراں تو یک لائکیں آبسٹیٹریشنز کہ استیں آ ٹائملی ڈیسائیڈ کاں موڈ آف ڈیلیوری چے بوت کت کاں۔ اگر نارمل ڈیلیوری فیٹل ہیلتھ ءِ گوں یک صحت مند اور زندگیں ننو کہ استیں آ مات ءَ ما دات کت کناں، مات ءِ زندگی ءِ گوں، گڑا تو ما نارمل ڈیلیوری کنائیناں۔ لیکن کجام جاگہ ما چاراں کہ رسک استیں چک ءِ بیران بوگ ءِ یا خدا نخواستہ مات ءِ واسطہ، تو فوراً ما ڈیسیژن زوراں۔ تو یکے و ایش ایں کہ ہما کوہنیں زمانگ ءَ ہمینچو مانیٹرنگ نہ بوتا، ہمینچو ما، کہ استیں، چے نہ بوتا، چک مات ءِ لاپ ءِ تہا ہم بیران بوتا، ڈیورنگ لیبر ہم بیران بوتا۔ دومی ایش ایں کہ اگر باز کمپلیکیٹڈ لیبر استیں، ڈیلیوری کہ استیں باز مشکل ءِ گوں بوتا، انسٹرومنٹل ڈیلیوری ایں، فورسپس وغیرہ استعمال کتا، تو آہانی توکا ٹراما ہم بی۔ نونو ءِ واسطہ ٹراما زیادہ بوت کت کن۔ آئی ءِ سکل ءَ، کھوپڑی ءَ، برین ءَ، کوپگ آناں، کوپگانی اڈ آناں، پدا اے کہ استیں، رندا کہ استیں، اگر آکسیجن سیچوریشن کم بوگ ءَ ایں، فیٹل ڈسٹریس ءَ روگ ءَ ایں، آئی ءِ انٹیلیجنس کوشنٹ ہم رندا کم بوت کت کن۔ آئی کیو کم بی، آ گونڈوانی باز آئی توکا کمپلیکیشنز بوت کت کناں، گڑا درسینانا اوائڈ کنگ ءِ واسطہ سیزیرین ریٹ زیادہ ایں۔ اور دومی ایش ایں کہ شما اے گوشے کہ صحت کمزور بوگا، ہاؤ بالکل۔ اے کہ استیں میل نیوٹریشن ہم یک وجہ استیں، ایشی وجہ، ایشی علاوہ کہ استیں کسان عمر آروس ہم یک وجہ استیں، باز لیٹ عمر، اگر مات ءِ عمر باز زیادہ ایں، گڑا ہم سیزیرین ءِ چانس زیادہ بوت کن، اور مات ءِ وزن باز زیادہ ایں، اگر زنڈ ایں۔ دومی ایش ایں کہ مات ءَ اگر شوگر ءِ بیماری استیں، ڈائبٹیز ایں، گڑا ہم چک ءِ وزن باز زیادہ بی، ہیلدی نہ بی، بلے مسکریج ءِ وجہ چی ایں بانک؟ کہ زیادہ اکثر یکی یک زاگی مسکریج بی، پدا دو بی، پدا سے بی، وہد ءَ چہ ساری زاگ، ایشی وجہ چی ایں؟ جی، جی۔ مسکیریج ءِ مختلف وجوہات بوت کت کناں۔ اولی 3 ماہ، پدا درمیانی 3 ماہ اور آخری 3 ماہ، اے سجینانی تہا مختلف آں۔ اولی 3 ماہ یعنی کہ 12 ویکس ءِ پریگننسی پوسٹ کانسپشن کہ استیں، ٹائم کہ استیں، ایشی تہا مزنیں وجہ کہ استیں، آ کروموزومل ایبنارمیلٹیز بوت کت کن، جینیٹک ڈس آرڈرز بوت کت کن، آئی ءِ وجہ چہ کہ استاں، یعنی کہ میل فارمیشن اور ایک قدرت ءِ نیمگا چہ یک بزاں کہ پروٹیکشن ایں کہ آ رندا کہ استیں اگر معذور یا ڈیفیکٹ ءِ گوں، کانجینٹل اناملیز ءِ گوں کہ اگر چک پیدا بی تو اولی 3 ماہ ءِ توکا آ مطلب ایبورٹ بی۔ کروموزومل ایبنارمیلٹیز ءِ وجہ چہ اولی 3 ماہ بی۔ جی، دگہ ادا ما گندگ ءَ ایں کہ انگریزانی تہا یا کہ ما ہندوانی تہا اوں چاراں کہ دگہ یک کلچرے کہ اے مذہبانی تہا کہ اے کزن میرج نہ کناں، مطلب گوں وتی ترزاک ءَ ناکوزاک ءَ ایشاں گوہار سمجھاں، مطلب انگریزانی تہا اے روایت نہیں کہ کزن ءَ گوں وتی سور پہ کناں، یا کہ گوں جی، ہو۔ اور ہندوانی تہا بھی استا، آ بھی ہر وتی گوہار کا سمجھاں۔ اور بس دومی یک لاجک ایشانی ایش ایں کہ آ گوشے کہ کزن میرج ءَ چہ ہمے بیماری بازیں پیدا باں کہ زاگ پیدائش ءَ چہ بعد معذور بیتیں یا کہ چمے خراب باں یا دماغی شا، اے میڈیکلی چہ حد تک ثابت ہیں؟ جی ہو، اے وڑ استیں۔ کزن میرجز بالکل اے ریکرنٹ مس کیرجز کہ باں، مطلب یک یا رند دومی مس کیرجز کہ باں، ایشی تہا کزن میرجز ہم یک ریزن استیں۔ اور دومی ایشیں کہ لہتے بیماری کہ شما گوشگ ءَ، اے ہم چہ کزن میرجز آنی وجہ چہ بوت کت کاں۔ فار ایگزامپل، شما بچارے تھیلیسیمیا کہ استیں، تھیلیسیمیا مائنر کہ استیں، آئی توکا اگر مات تھیلیسیمیا مائنر ہیں اور پت یک آؤٹ سائیڈر ہیں یا آئی تھیلیسیمیا نیست ہیں، گڑا گونڈو آنی تہا تھیلیسیمیا ظاہر نہ بی۔ لیکن اگر پتے توکا ہم تھیلیسیمیا مائنر استیں، گڑا گونڈو کہ پیدا باں، آ مات و پت دوئیناں چہ آ ما مائنر ءَ چہ زوراں اور تھیلیسیمیا میجر ظاہر بی۔ تو اے کہ استیں، ہمے وجہ چہ رسک فیکٹر زیادہ باں اور پیدائشی معذوری ہم کزن میرجز آنی تہا زیادہ بی۔ انٹر فیملی میرجز کہ استاں، اے بایدے باز زیادہ مہ باں، اوائڈ کنگ شرتریں۔ بلوچستان ءِ تہ دگہ یک جنینانی کہ صحت ءِ جان سلامتی ءِ بارے گپ بی، گڑا ڈاکٹرانی کمی ءِ عموماً گپ بی گوں۔ گڑا انو کہ ایش پی پی ایچ I ءِ تھرو ءَ کار بوتگ یا کہ ہما کسانیں اسپتال بوتگ کہ لیڈی ہیلتھ ورکر جوڑ بوتگ، ایشاں چنچو آگاہی داتا بلوچ ءِ تہ، ایشانی مطلب آؤٹ پٹ چی ہیں کہ ایشانی جوڑ بوگ ءَ چہ بعد آیا بلوچ چاگرد ءِ تہا یا بلوچ ہمے ماسانی تہا، جنی آدمانی تہا چشیں ذہنی ردوم ءَ آہتا یا بدلی ءَ آہتا، ایشاں فائدگ داتا؟ ڈاکٹرز آنی کہ استیں کمی، اگر ایشیا اوور کم شما کنگ لوٹے، گڑا ایل ایچ ویز آنا، lady health workers, lady health visitors, اے درس، نرسز وغیرہ، ایون دائی، اے ہم، ایشانا ہم اویئرنیس دئیگ ضروری ہیں، وانینگ ضروری ہیں۔ اور باز شر کار کنگا ہاں اے درس، بلوچستان ءِ تہا اے باز شر کار کنگا ہاں، اویئرنیس دیگا ہاں اور باز منی خیال ءَ بہتر ہیں۔ جی، منتوار ڈاکٹر صاحب، شما آہتی مرچی مئے دیوان ءَ، شما یک بری پدا ما شما منت ءَ گراں۔ سلامت بہ بات۔ جی، مڑاہدار چاروکاں، ڈاکٹر عظمیٰ بلوچ ءَ باز جوانیں سرپدی دات جنی آدمانی، زالبولانی نادراہی و جان سلامتی ءِ بابت ءَ۔ ڈاکٹر عظمیٰ بلوچ ءِ گپانی اشکنگ ءَ چہ پد یک گپے وا تچک ءَ دیما کیت یا کہ مئے سمجھ ءَ کیت کہ ظاہر بی کہ یک زہگے ءِ پیدا کنگ ءِ ہاترا، یک چکے ءِ دنیا ءِ تہا آرگ ءِ ہاترا، یک کائنات ءِ تہا یک انسانی ءِ گیشی کنگ ءِ ہاترا، گڑا ایشی سرا یک پروجیکٹے ءِ شکل ءَ کار کنگی ایں۔ گڑا اے پروجیکٹ ماس و پسارا بزاں مرد و جنارا ہما زمانگ ءَ چہ بندات کنگی ایں کہ آ پلان کناں، فیصلہ کناں کہ ما یک زہگے پیدا کناں۔ ہما زمانگ ءَ چہ گڑا آیانا ڈاکٹر ءِ کرا روگی ایں اور مشورہ و صلاح زورگی ایں کہ وراکانی بابت ءَ آئی ذہنی، جنی آدم ءِ بزاں ماس ءِ ذہنی تب ءِ دارگ ءِ ہاترا اور آئی وراکانی بابت ءَ، نیوٹریشن ءِ بابت ءَ چہ قسم ءَ کہ ڈاکٹر گوشاں آنی سرا عمل کنگی ایں یا کہ آیانی سرا کار کنگی ایں۔ دومی ہما وھد ءَ کہ دومی پروجیکٹ ہما زمانگ ءَ بی کہ لاپا کہ زہگ بیتیں تاکہ پیدا بی، اے دوران ءَ اوں ماس ءِ وراکانی سرا خیال دارگی ایں اور ماس ءَ را اسپیشلی ٹینشن، پریشانی اور اے قسم ءِ جنجال و اذیتاں چہ دور دارگی ایں تاکہ زہگ ءِ جان ءِ سرا، زہگ ءِ صحت ءِ سرا، زہگ ءِ نفسیات اور زہگ ءِ ذہنی ردوم ءِ سرا اثر مہ کپیتیں۔ اے پروجیکٹ ءِ سیمی بار ہمودے شروع بیتیں کہ زہگ وھدے کہ زمین ءِ سرا وتی اولی روچاں کہ زمین ءِ سرا وتی پاداں ایر کن یا زمین ءِ سرا ایر کئے، گڑا تانکہ 18 سال ءَ تک ماس و پسانی یک ذمہ داری یے بیتیں کہ آ زہگ ءِ بزاں اے پروجیکٹ ءِ سیمی بہر ءِ سرا کار بکناں، گڑا بوت کنت کہ کائنات ءِ تہا، دنیا ءِ تہا یک شریں انسانی ءِ گیشی بہ بیتیں۔